الله، خوش آهيو؟ ڇا نالو آهي؟ امير احمد. ڪير آهيو پاڻ؟ ملاح. هي ڇا صورت حال آهي، ڇا مسئلو آهي؟ سائين اهو مسئلو اهو آهي جو اهي نيون مٿان جو لٿيون ته درن کي خطرو هيو ها نه، پر پوء ڪوشش گهٽ ڪيون، ائين بس مٽي پاچڪن ۾ وجهي ائين مٿان پيا اڇلين، سمجهي نه. ۽ جيڪي در هيا سي ته چڱڙا هيا، پر جيڪي پيل پاوا هيٺان هئا نه، اهي پراڻا هئا ڪسابن جا. جيڪو آيو ته ڏسي چيائين پيل پائي مان در نڪري ويندا، پيل پائو نه بيهندو هيٺان، پراڻو آ، سمجهي نه. ته ان جي لاء پر اڳيان در وجهن ها نه، اڳيون منڍ ۾ پليٽ وجهن ها ته در ڪونه، پيل پاوا ڪونه ڀڄن ها، ايترو زور نه پئي ها. پر وڌئون مٽي، مٽيء زور رکيو اوڏي پاڻيء ته اتان ٽٽي ويو پيل پاء، ٽٽي ويو پيل پاء ڀڄي ويو. ये मंचर झील का इलाका है और जहाँ पर मंचर झील के दरवाजे टूट चुके हैं। ये सिंध की बहुत बड़ी झील है जहाँ पहाड़ों से पानी उतरता है, बलूचिस्तान के पहाड़ और ये जो सिलसिला पहाड़ी सिलसिला है वहाँ से पानी आता है और यहाँ करोड़ों रुपए के मछली का कारोबार होता है। लेकिन अफसोस की बात यह है कि इस झील के जो किनारे हैं वो बहुत कमज़ोर हैं और इसको जो दरवाजे लगे हुए हैं वो गले हुए हैं, न जाने अंग्रेज़ के ज़माने से के बने हुए हैं।